استاد وار سٺا ٺاهي آهي. وار مان تنهنجا اهڙا ٿو ٺاهيان جو اي ون. شادي آهي نه جيئن شادي ۾ وڃون ته معنيٰ ائين واهه واهه ٿي وڃي. شادي ڇا مالڪ ڪديو ٿيو ٿي ماڻهن جي تاري. ها ها هاڻي ههڙي بوٿ کي به هاڻي ڏس هي به شيپ ڪرائڻ آيو ٿي هي اسان جي پاڙي جو ٿي هن کي به دعوت ٿي لعنت کي. اهو آهي ائين. ها استاد هڪڙو منٽ هيڏي آ ڳالهه ٻڌايان. هي ڪن نه ٻڌو آ ها ٻڌاء. ها صحيح آ صحيح آ. بليڊ وارو ڇوڪرو اڃا نه موٽيو ڇا استاد؟ ايندو ايندو ڀاء ايندو تون ٽينشن نه وٺ. خدا موڪارو ڪندي ڇا لاء ڇا آهي؟ ادا زڪام آ نه هاڻي مان ڇا ڪيان يار. زڪام آ پري وڃي مر نه زڪام آ ڀلا فرض آ ڇا تون اڄ هيڏي آهين ٻين کي به بيمار ڪندين ڇا ستن ڄڻن کي. خير آ بس ٻيرا نه ايندي هڪ دفعو ايندي آ يار. هڪ دفعو ايندي آ پوء هيٺ منهن ته ڪري مر نه. مان هيٺ ڪيان پيو ته هيڏو ڪينچي لڳي پئي. ڪينچي لڳي پئي. يار ٿيندو آ وڙهو ڇا ڪندا تان. ٿيندو آ استاد تنهنجي منهن ۾ لڳي آ توکي خبر پئي آهي نه. مٿي هيئن هيئن ڪري ڏيانس ڇا. هيئن ڪري ڏيانس ڇا. ڪم ڪر پنهنجو ڪم ڪر. چپ ڪري شيو ڪرائي بابا. هڻس هڻس. اڙي ادا اهو آهي ڇا يار اهو ڪهڙي فضيلت آهي اها تنهنجي. زڪام آ سياري جي موسم آ ڏسين ٿو. زڪام آ سياري جي موسم آ الائي ڪاٿو اچي نرڙ ۾ لڳو آهي. قسمت سان رنگ آئي ٿي کڻ تون. رنگ آئي ٿي قسمت سان رنگ آئي ٿي. هاڻ توکي به ٽچ موبائل آ. نه. اوڪي ڪرڻ ايندئي؟ نه ايندي مان کي اوڪي ڪرڻ. ته هلائيس نه. هلو. ها فيصلو نه ڪجو هي اچي پاڻ ڪندو. هلو. ها ها اچان ٿو اچان ٿو اچان ٿو. ها اچان ٿو بس ڪار انتظار ۾ بيٺي. نه انتظار ۾ نه هوندي بس ڇا استاد همت ڪري وٺو. الائي ڪهڙو ماڻهو اچي ويهايو اٿو جهڙو ڦش ڦش لڳي پئي آهي رڍ واري. خدا منهن ڪارو ڪرين شال طبيعت صحيح ناهي ڀڳا بيٺا آهن ٿيا هيڏي. ڀئو هي هي ڪپڙن جي حالت آ نه هي. ڇو ٿو پادر پادر ڪري يار هر بر ڇو ٿو اهو ڪري. بابا قدرتي نڇ اچي ٿي ان کي ڪير روڪي. قدرتي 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 توکي هيٺ منهن نٿو ڪري توکي مهاڙو نٿو ٿجي هيٺ تون مر هيٺ ڪنڌ ڪري تون نڇ ڏي نه. استاد هاڻي منهنجي غلطي آهي. نه نه استاد هن جي غلطي آهي. تنهنجي غلطي نه ائين ٿيندو آهي يار تون صفا اصلي چيڙاڪ آ. چيڙاڪ آ استاد هي لڳي ٿي نه لم ڦش ڦش لڳي پئي اٿس ڌوڙ پئي اٿس منهن ۾ ڄڻ سنڌي مکڻ گيهه کائيندو آهي لک جي لعنت ادا همت ڪر ته وڃون. تو وٽ به الائي ڇا آهي اڃا تائين ڇورو نه ويو آهي بليڊن کان. ابو مار کا پوندئي. اڙي بابا. جا جي کا مار کا پوندئي شال گو. آهي ڪيئن تون؟ زڪام آ. زڪام آ ڌوڙ پئي ٿي منهن ۾ نه ڪرائيندومان شيپ. طبيعت صحيح ناهي. اڙي هي پر ٽوال وڃائي ڇڏي. ٽوال وڃائي ڇڏي ٽوال وڃائي ڇڏي. مانجو نقصان ڪي يار هي شيپ ڏي سڄي لاهي ڇڏي حالت آ. بس اهڙا ويها آهن استاد تغاري جيڏو منهن کڻي اچي ويهي رهندا لاهي بوٽن نيڙ نيڙ ڪٽيانس. ڪاٿي تڪليف پٽ مان خبر آ تون ڳوٺ جو آ جڏهن منهنجو گڏهه آيو هو نه تنهنجي ديري ۾ اچي گريو هن ۾ ساريون کاڌيون هئين تون اها ڪسر ڪڍين ٿو شيطاني شيطاني ڪرين ٿو. شيطاني شيطاني ڇا جي آ ڪم آ اهو انسان آ يار ڪم آ اهو. ڪپڙا به ڦاڙجي پوندا آهن ماڻهو نالي ۾ به ڪري پوندو آ. نالي ۾ به ڪري پوندا ڇو اهي انڌا ڪردا هوندا نه. هي ڄاڻي واڻي تون هڻين ٿو مان کي. ويهه ويهه شيپ ڪرائي ويهه. ناهي نه ويهندم. ويهه تون شيپ ڪرائي ڪجهه ناهي. ڪجهه ناهي ڪجهه ناهي. ها هيڏي ڏس هي آ هي آ هي آ هسڪاري ڀوڳ ڪئي پيا چڙائي پيا. لک جي لعنت ٿي ڀوڳ به تنهنجا اهي هيا مانجو بلڊ پريشر هاء ڪري ڇڏيو هئي هاڻي جڏهن وڃي گوريون کاوان. ها گوريون سائين وڏو توکي زڪام ٿي ويو پاڻي هڻون پيا ڏي هاڻي ايڏي نڇ ايندي تو هير منهنجي لم نڪرندي توکي لڳي نڪ ۾ اچي. مان کي ڪهڙي خبر مان چيو هيڏو منهن اٿس جائي نڪرندي هوندس. اڙي اسان ڀوڳ ڪندا آهيون يار جيڪو ايندو آهي ڪڏهن ڪڏهن ڪندا آهيون. وي وي ائين نه ڪيو نه ٻئي ڪنهن سان ائين ڪيو ته متان هڻي پاٽڙي جهڙا روڙا نه ڪري. هي ڀوڳ آهي استاد جو ڀوڳ آ تون به نه ٻڌائين پيو ته هي پاڻي هڻين ٿا. تون به پاٺي جي ڏائڻ منٽ ۾ چڙين ٿو. پوء چڙا نه مان چيو لم آهي نه ڦش ڦش لڳي پئي آهي نه مان توکي زڪام ڪڏهن نه ٿيو آ؟ اڙي ٿيو آ ته ماڻهو ڪپڙو ويڙهيندو آ ڪو چولو ڏيندو آ يا هيٺ منهن ڪندو آ. مان چيو هي ڄاڻي واڻي ڪري ٿو. وي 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 هاڻ ڏي سو ڏي ته چانهه کڻي اچي. ها ها بابا ڇوڪرا چانهه کڻي آ. ها ڦڪي به چئيس. وري ڦڪي. وزن گهٽ ڪيان ٿو نه جيئن وزن معنيٰ ڦڪي چانهه پينداسين نه وزن گهٽ ٿيندو. نه با ڦڪي جا 120 رپيا آهن ڦڪي مان نه چوندم پيئين ته مٺي پي نه ته مان وڃان ٿو. ها مٺي چئيس لعنت مٺي چئيس تون. ها مان چئي چوان ٿو. ها چئي چئيس چئي چئيس. چئي چوان ٿو. ڏٺئي استاد. ها سائين. صفا سيريس ٿي لعنتير. وڏو مزو اچي ويو. جٽري نه ٻڌايان ٿا نه وڃي گهر وڃي اڌي کي دانهن ڏيان منهنجي کي. وار صحيح ٺاهي استاد. حڪم آ هاڻي وار ٺاهيون ٿا.